بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، میں راجہ مسعود صادق، تساں پے تکنے پے ہو اپنا مسعود چائے والا۔ اج جس ویلے موجود ہاں جناب اپنے جننجار نے مقام اپر، تے اگے اساں موجود ہاں چوک مغل۔ اتھے ہاشم ہونڈا سینٹر ہے، انہاں کافی عرصے تو موٹر سائیکلاں نے کم کرنے۔ تے دل کیتا انہاں نی جیڑیاں خدمات نا، جیڑا اے کم کرنے پے، اے لوکاں کی دساں بھئی اے کہہ کچھ کرنے، تے جیڑے اس نے راہ پر لنگھنے، او لوگ شہر جانے جائی کم کرانے، اس نے تو مستفید ہون۔ تے انشاءاللہ تساں کی مزہ ایسی ویڈیو تکی کے۔ اگر ویڈیو چنگی لگے تے لائک شیئر ضرور کری سٹے۔ تے اچھو ہن تساں کی ہاشم ہونڈا سینٹر نا وزٹ کرانے آں، تے نال انہاں نے جیڑے اونر نے انہاں نال وی گپ شپ مارنے آں۔ ہن اساں آ گئے آں، استاد ہوراں نال گپ شپ مارنے آں۔ السلام علیکم جناب۔ وعلیکم السلام۔ سر جی، پہلے تاں اپنا ناں شاں دسو تے پھر دسو کہ اے تساں کیڑے مقام اپر ہو اس ویلے؟ سر جی، ماڑا ناں خرم شہزاد ہے تے اساں چوک مغل نے مقام اپر ہاں جی، ہاشم ہونڈا ورکشاپ اپر۔ ٹھیک ہے۔ تو ہن اک ہی سوال ہے کہ اے کہہ کہہ کم کرنے، انہاں نے نیکسٹ کہہ کہہ پلاننگ نن، اگے کہہ کرنا چاہنے، تے عوام تک ساڑا کم ہے میسج پہنچانا۔ تے ہن دسو کہ تساں کہہ کہہ کرنے ہو تے کہہ کہہ پارٹس رکھے نے؟ اچھا سر جی، ساڑے کول اللہ نا شکر ہے، 125 نے اوریجنل ہونڈا نے، کمپنی نے برانڈ ہے سارے، تے ہونڈا 70 نے اوریجنل سارے برانڈ ہے۔ اس نے علاوہ چائنا جیڑا 70 ہے، اس نے سارے کراؤن نے اچھے امپورٹڈ برانڈ ہے۔ اس نے علاوہ پنچر مشین ہے ساڑے کول پریس آلی۔ تے اس تو علاوہ جیڑا اساں ٹریکٹراں نے پنچر لانے آں، تے موٹر سائیکل ہو گیا، تے بیٹری چارجنگ ہے، ویلڈنگ والا وی سسٹم ہے ساڑے کول۔ تے انشاءاللہ نیکسٹ پروجیکٹ اساں انشاءاللہ جلدی انشاءاللہ اپنے اس چوک مغل مقام پر سروس اسٹیشن انشاءاللہ زبردست قسم نے علاقہ نی فرمائش پر لانے۔ تے اے جیڑی سروس نا یا جیڑا تساں اے پارٹس شارٹس رکھے وے، اے پارٹس کیا آیا کہ گجر خان نے بالکل برابر نے یا اس نے کوئی تھوڑا ریٹ وچ کوئی فرق ہونا؟ سر جی، انشاءاللہ ریٹ وچ وی انشاءاللہ گجر خان سوں کافی ڈاؤن ہے ساڑا۔ تے پارٹ وی ساڑے انشاءاللہ اساں اچھے کمپنی نے، گجر خان تو اچھے وی انشاءاللہ ساڑے پیور ہونڈا نے اک نمبر پارٹس ہے، اور مطلب ہے گجر خان سوں ریٹ مناسب ہے ساڑا، بہت اچھا، کیونکہ چیز اک نمبر ہے انشاءاللہ۔ اگے میں اک چیز تکی سی، تساں لگے سو اس کی گن آخنے، تے او کہہ کم کرنے ہو؟ ہاں، اے سر جی نیل گن ہے، ایئر آلی۔ تے اس نے نال اساں جیڑے اپ ماڈل موٹر سائیکل اج کل 125 ہوئی گئے یا 70 ہوئی گئے ہونڈا آلیاں نے، تے انہاں نی سیٹ جیڑی ہے فائبر نی ہونی ہے، تے اس نے وچ اے نیل گن اساں استعمال کرنے آں، تے کیونکہ اس چیز نی اساں کی ایسا ضرورت پینی ہے کہ اج کل اس چیز نی بہت ضرورت سی۔ تے اساں نی کوشش ہونی ہے کہ اساں کول ہر قسم نا اوزار ہوئے کہ بندہ ساڑے کولوں انشاءاللہ کوئی متنفر نہ ہوئے۔ ٹھیک، ٹھیک۔ تے اے جیڑا سروس اسٹیشن نا تساں آغاز کرن آئے ہو، تے اے وی تساں پرائز بالکل سیم گجر خانہ ریٹ ہے نا رکھسو کہ جس طرح عام ساڑے دیہاتاں چ اک لوکاں نا ذہن بنیا وا کہ یرا گراں نا ریٹ کافی زیادہ لوگ کنے، کہ تساں بالکل گجر خانہ نا برابر ہی رکھسو؟ اچھا سر جی، دیکھو، اج کل مہنگائی نے متناسب اور انشاءاللہ ساڑی کوشش ہوسی کہ انشاءاللہ ساڑا ریٹ گجر خان سوں گھٹ ہوئے بہت زیادہ ہے۔ کیونکہ مہنگائی ہے تو چلو اساں نی کوشش ہونی کہ عوام کی اپنی کی ریلیف دتا جائے۔ اگے مہنگائی نے بہت زیادہ ہے، تو اس وجہ کوشش ہوسی کہ انشاءاللہ گجر خان تو 50، 100 روپیہ انشاءاللہ ساڑا ریٹ بھی گھٹ ہوسی اور سروس بھی بہترین ہوسی انشاءاللہ۔ تے تساں ہن اس نے بعد اپنا موبائل نمبر چائی دیو، میں ڈسکرپشن وچ وی لکھی سٹساں، لیکن پہلے نمبر بولی سٹو تاکہ کوئی دوست بھرا اس جنڈی نے ایریے چ یا دوروں نزدیک اگر تساں نال رابطہ کرے، کوئی اپنی پرابلم دسے تو تساں اس کی بہتر کری دسی سکو۔ ہاں سر جی، ماڑا نمبر ہے 03335635013۔ ماڑا ناں خرم شہزاد ہے۔ تے اک گل تساں کی ہور دسی چھوڑاں کہ انشاءاللہ ساڑی جیڑی اے سروس ہونی ہے، اگر کوئی کسے بندے کی مجبوری بنی جائے، اے ورکشاپ وی ہے تے میرا گھر وی ہے، تے اساں انشاءاللہ کسے ٹائم اس کی اوپن کری کے مسئلہ لوکاں نا حل کری سکنے۔ 24 گھنٹے انشاءاللہ کوئی پرابلم نہیں ہونی انشاءاللہ۔ تے ہن تے میں تساں نال گپ شپ ماری، تے ہن انہاں نے تساں کی دکان وی دساں، نال نال باقی چیزاں وی دساں، تے نال انہاں نے جیڑا اگلا لائحہ عمل ہے سروس اسٹیشن والا، او وی دساں۔ جی مہربانی، شکریہ جناب تساں۔ جزاک اللہ سر، تساں نا وی شکریہ۔ تے سارے بھائیاں نی درخواست ہے کہ ویڈیو کی شیئر وی کرو، تے انشاءاللہ ساڑے نال تعاون تساں نال ہی ہوسی، سارا تاں ہی نظام ساڑا وی رڑسی، تے انشاءاللہ ساڑی کوشش ہوسی کہ اپنے ہر بندے نال بہت بھرپور تعاون کیتا جائے، تاں جے تساں کی دور جانے نی ضرورت نہ پوے۔ کیونکہ اے جنا اپنے گھرے نا ہے، اپنے گرائیں نا ہے، تے اج تکی کنو کہ ساڑے کول جبر ہے، تے اج جبر کیڑی جائی جانا پیا، تے اتھے دنیا نی ہر چیز انہاں کول موجود ہے، لیکن جبرے آلے لوکاں کی میں سلام کرنا کہ انہاں اپنے اس علاقے کی کامیاب کیتا۔ اج جبر بالکل جڑا نا سیم ٹو سیم گجر خانہ نے برابر جانا پیا، لیکن بالکل تساں تکی کنو کہ جبر گجر خانوں 25 کلومیٹر دور ہے، لیکن ہر چیز اسے تساں کی لبنی پی۔ تے تے اے تساں نا اپنا گھر ہے، تے کوشش کرو کہ اپنے بندے کی کامیاب کرنے نی۔ تے ہن اچھو تساں انہاں نی دکان شان دسنے آں، باقی جیڑی انہاں نی پلاننگ ہے، او وی۔ جناب، سروس سٹیشن نا اوہے سسٹم ہے جیڑا تساں آنے اساں دا؟ جی، جی۔ یعنی یہ لیٹسٹ سسٹم ہے؟ جی، لیٹسٹ سسٹم ہے۔ گن والا۔ اس نے نال کرسو سسٹم سارا۔ جی، جی۔ ٹھیک، ٹھیک۔ بہت سرف ہے اس وچ۔ ٹھیک۔ سرف والی ہے نا۔ زبردست ہوئی گیا۔ جی، جی۔ چلو، اللہ بہتر کرے جی۔ آمین۔ چلو، تساں بناؤ تو پھر افتتاح واسطے پھر آ رہے ساں۔ انشاءاللہ جی۔ بس کچھ ٹائم آ افتتاح بھی ہوسی۔ ٹھیک، تے اے سیٹنگ اس نی اتھے اندر ہی کرسو؟ اندر ہی، اندر ہی، اتھے اندر ہی ہوسی، بالکل۔ دھوسو کتھے؟ دھوسو باہر جاؤ۔ اے جگہ حالے تیار کرسو؟ تیار۔ بس کل آسن مستری۔ مستری کل آسن؟ کل آسن، ریمپ شیمپ بنی گیا سی۔ ٹھیک، ٹھیک۔ سارا ایریا سروس واسطے ہوسی انشاءاللہ۔ ٹھیک، ٹھیک۔ نہ، نہ، اچھی گل ہے، کوشش کرنی چاہیے۔ اے ماحول ہے جی ساڑے گرائیں نا، مغل چوک نا۔ بالکل۔ تے پڑھانا روڈ بھی نال۔ پڑھانا روڈ اس سائیڈ پر اگے جانی پی مسا کسوال تے جنڈ رنجار والی سائیڈ پر اے سڑک جانی۔ تے اس سائیڈ پر اے پڑھانے والے پاسے آسنی پی۔ ہاں۔ تے اے دیہاتی ماحول ہے، انشاءاللہ تساں کی ویڈیو پسند آسی۔ تے امید کرنے آں دوستاں بھراں کی اے ویڈیو پسند آسی۔ تے میکی دعاں اچ ضرور یاد رکھیا۔ تے ماڑی اس ویڈیو نا رزلٹ اے ہویا کہ تساں بھرا، دوست، نکا جیڑا وی ہے، شیئر کری سڑیا بس۔ اللہ تساں کی بہت ترقیاں دے، عزت دے، تے میکی دعاں اچ ضرور رکھیا۔ شکریہ، اللہ حافظ جی، پاکستان زندہ باد جی۔